Assalamu alaikum. Hello everyone. Thank you all for coming. I'm very excited today for the lecture. Our guest, as you know, is Bashar al-Salem. I'm just going to introduce myself because I don't think most of you know me. I'm Dr. Reem al-Isa. I'm a new faculty member here. Bashar al-Salem is CEO and principal architect of Kayan. Kayan was founded in 2006. It provides design services in architecture, urban design, and interiors for a wide variety of public and private clients. Kayan produces architecture that considers the user first, and they are guided by the simple beauty of the modern, the efficiency of space, the importance of the human scale, and the belief that architecture and good quality design is meant to be enjoyed by all. Kayan's work is based on ability of keeping an eye on the current design trends and materials and skillfully incorporating them into their designs to create simple, sustainable solutions. They first began focus on residential projects and grew with market demands by diversifying the practice to cover all sectors of architectural design within the residential, commercial, and public realms. With more than 100 projects in its portfolio, ranging from small-scale private residences, chalets, and restaurants, to large-scale residential and commercial complexes, Kayan has now established its name within the architecture field in Kuwait. Please join me in welcoming architect Bashar al-Salem. Good evening. Sorry, my voice is a bit off. Bad cold. مساكم الله بالخير شباب. خلي عربي انجليزي. Can we do that? Yeah. Yeah, خلي عربي انجليزي. We're all okay within this. First of all, مبروكين على الجامعة الجديدة. I'm very happy that you are here in this nice area. صراحة. I've been تكلم عن شغلة الجامعة. I've been doing this مع الجامعة since 98. اعتقد من اوائل الناس اللي صرت كTA معلومة ما تعرفون عنها. اول دفعة كانت في جامعة الكويت. كان لي شرف ان اكون وياهم كTA. For one course spring of 98. فاول ما تخرجت كنت صغير كانوا في الجامعة الاولية. And 20 years after, I think this whole department has changed a lot. And I'm very proud to see you guys doing so many different things, صراحة. They started rough, صراحة. They didn't know what architecture was. There was a huge debate in Kuwait, عامة. What's architecture? شنو architecture? Sculpture, شنو يسمونه؟ يسمونه رسم وجهات فن. Was it engineering or not? No engineers here. I hope so. Perfect. لأن كانوا ما يحبون كانوا يقولون like the outcast. كنتوا like you should go to art school and do like some paintings. فما كانوا عارفين شنو architecture. It was a huge debate وقتها. And الكلية كانت لازم تحت الهندسة صح؟ لا فصلتوا مبروك which is even better تفخرون عنهم ان شاء الله ف يعني هذا الامل ان شاء الله 20 years ago it was changed I saw things which were very much working على very conventional ways of design لما وصلنا هني كانوا الدكاتره يدققون على المتر وعلى القوانين وعلى الجسور والسيفل it was more of engineering it was wrong and that's what I told them at the beginning I said this is not architecture صراحة my background was a little bit of a conceptual background architect with a concept مثل ما دكتور مطلب بلال كنس الجامعة University of Louisiana so ما كانت العملية architecture seriously الطلبة يمكن ما عانوا لكن ما شاء الله هم طلعوا منهم نوابغ اذكر من عبد العزيز القطامي the guy who was doing volume اعتقد he's one of the first people من هذه الدفعة So I'm proud to see you guys moving from that stage to this stage. Inshallah, بعد 10 سنوات هني بعدين تنتقلوا إلى شدادي. 10 سنوات is it? يمكن سبعة. أحسن لهم الديرة أحسن من الآخر أوتسكورت. So yes, this is my relationship مع الجامعة طبعا with workshops and crits and I'll always be part of this support. Okay, my story. I started with you guys and you're the backbone of Kayan. I don't know what they know or not. We actually had trained a lot and had a lot of the team members coming from this place, Kuwait University, صراحة.
with the help again from and suggestions من الدكاترة اللي عندكم هني إن والله فلان ما شاء الله زين سنة خامسة رابعة ثالثة ف we trained around I would say a number بس don't get me on that around 24 to 30 شخص من جامعة الكويت كانوا part of مكتب كيان either كانوا trainees or interns or actual employees who stayed for years and contributed to our success. So again, you are in a very well, it's a good establishment that produces people like you. هذه الشغلة أعتقد أنا وايد كان الشباب خاصة جامعة ثانية يشوفون أن لا كل البروغرامز not that strong ولا لا بس I was surprised to see it أن فعلا من أكثر الناس الشغل ف keep it up إن شاء الله. This is great. We'll see the team members that are going to talk. ما راح نحط عرض بس صور بيوت وناس اللي تسوق اللي بيها. Gonna tell you a story about try to tell you a story of each one of them as we go on with this practice. It's a journey, as I said, and I wanted to show you what we had that journey. مقدمة طبعا. Thank you, Dr. May, about the introduction. I'm not going to put that. Let's I'll put that picture of the team, the ever evolving team. This is once in a while. I think it doesn't free time, but I need to have a team on a fetra mayana because you know they always revolve. People come in, people go out, so it probably should be like two, three. They have to be. This is Alfain and 18 was safe in the buff. The team consists of a lot of people around the profession. I think that most of you think in the Kilhum Marine. What do you think, guys? Marine Kilhum? All architects? No? Possibly. How many architects? How many in the field of design? من هذيلا كلهم. Throw a number or I should say. Okay. 60% is only architects, engineers, and the technical staff. The 40% is the support staff that actually supports you guys to be productive. Minimum. I'll show you some of them now in the other chart that we have. I'm going to show you how we work around here. إذا كان عندنا a huge firm or a small firm or a medium firm, we need to be organized. And we're still a small firm. يعني we're still around the numbers of 30 شخص, 30 people around. But again, you need to be very organized and seeing how your team supports each other. أول شيء, I call them the support team and واحد منهم to support them. ما يسمين managers ولا شيء, they support. And we start with the human resources, personal information, marketing, customers, finance, legal. هذه الأشياء اللي تساعد. Are you bored, guys? Or what the hell is happening? You should see houses. I'm just going to check you can hear me. Can you hear me? Yes. Okay. Should be better. Okay. Is it better? Yes. Oh, I'm going to hear you. Did you hear everything? Yes. Good. So, I'm going to show you design. It's better than just showing you now images of beautiful buildings or let's say buildings, okay? Let's not call them beautiful now. A team that we had and we still have is organized in such a way. And I'm already showing Hayati Mektab. So basically, I'm going to come fifth, our NUS architects and NUS non-architects and people who are running the business around us. For if you see where we stay here is a design department, that's it. We have that, all of you guys will be in that department. But then there are other places with management and go on site, leaders, project manager, project leader, and so on. Production is where the drafting comes in. AutoCAD, رسم, الأشياء هذه كلها that we do in office. فهذه الشغلات اللي ما كنا نوصل لها صراحة إلا بعد فترة. I'm showing you the current situation. بس عشان أوصل هالشغلة هذه بقول لكم شغلة ثانية. تدرون وين بديت أنا مكتبي؟ وين بدأ الأول مكتب؟ توقعون. أول مكتب. I can see it actually. ها؟ إيه صح. تابع. actually بديت ستاربكس هذا اللي وراكم. هذا ذيليا. قبل يسوون الانوفيشن قبل يصير أي شيء يعني توز لايك ذا أولد ستايل في الدور الأول زاوية. My first client meeting was there 2003. And the project was a huge project seriously. It was like, what do I do now? And I had to call some of you guys من الجامعة وحتى كان علي خالد وقتها وجواهر بدر توقعت أشوفهم اليوم ودان نفيسي ووليد العوضي. Yeah, I called them in to see what do we do now. We have a project. We landed the project. The client actually just وقع ودفع.
فهني كان أول ميتينج ما عندنا ولا شيء من هذا. Nothing. I was just a solo person with a تاجر شنطة بالمصري. عرفتوا؟ They could still call them that. So أخذ معي اللابتوب وبعد الكلاينت which is a VIP client but I don't know how they managed to come in here. Which is fine. تمام. فشنا نسيلا ستاربكس كابتشينو. فقعدنا هناك and we really made up a good connection بالبداية. وحتى المقاولين وحتى المهندسين هاي actually really made it up كله بالمنطقة. So في البداية كل الشباب معظمهم they're only thinking about art, visuals, beautiful designs, working with Rhino ولا SketchUp ولا whatever and showing the clients whatever images. It's not about that. It's more than that. وهذه خلال السنوات I learned it the hard way to connect and bring up this team and variety of professions under one roof اللي هو اللي قاعد تشوفونه. Very quickly. طبعا احنا عندنا process that we show people around. You know, sketching it up from using sketches, بعدين adding more elements, so يعني going through the process. دائما the process. احنا شو نقول حق الشباب? It's a learning process. حق حتى the client. You know what you do? This is what you show the clients. Clients كلهم يعني ما يعرفون يرسمون. Most of them كلهم actually they're not architects, بس بعضهم architects. Some of them يعني are architects and they help us out. And I tell you which ones. بس a lot of them ما يدري شلون يرسم ما يعرف ولا شيء ف need to guide them one by one by one عشان تعلمونهم شلون يصيرون أو شلون يتقبلون your works. إن it's a gradual process of learning and teaching within the clients. Some of them actually are very knowledgeable صراحة تعلمنا يعني حتى أنتم تعلمون it's not a one way directional education. You actually learn from your clients يعني خاصة الناس اللي يشتغلون في real estate. يعني there is a lot of things about money which all of you guys don't know about yet. Huh? Money what is it cost? كم يكلف هذا؟ كم يكلف؟ يعني for now I'll tell you this building is a really cheap building to build huh? بس beautifully done. Cheap مو يعني خربوطة بس يعني seriously look at this يعني exposed ceilings and paint and so on smartly done وصار مدفعة حلوة. بس when I saw it they told me this was your extension قلت oh my god what's happening؟ دولة نفطية 2018 still doing renovations. بس again it's all tied up with the budget and your vision. دائما احنا ننسى الشيء هذا بس we have to gradually inform the clients and tell them يعني شنو وين التوجه مالنا. They have to create a vision with it. بعض الاشياء اللي رتبناها خلال فتره شنو هذه؟ working drawings. ايش كثر تشتغلون انت عاده؟ الى الان يعني بعض الطلبه ما اشتغلوا working drawings ما اعرف اشتغلت working drawings يمكن سنه هذا شو تشوفوا من هذا؟ شنو استنتاجكم من تشوفون الارقام هذه؟ These are like 40 drawings حق مطعم صغير فيلا 142 شاليه 195 ايش معنى شاليه اكثر؟ ها؟ landscaping more areas maybe yeah definitely يعني هذه الاشياء كنت ودي تشوفونها which really want numbers are fine to know يعني مرات شلون سويت المبنى هذا؟ شفت المجهود اللي يصير اللي الناس تقول انت ايش سويتك؟ your fees are شنو؟ اوراق بس اوراق اكو واحد قال لي اوراق it's very insulting صراحه it's not اوراق this is not اوراق this is شوفوا كتب هذه 140 صوره او رسمه او مجهود وكل واحده فيهم تاخذ لها ساعات غير الخبرات اللي بنحطها مثل ما شفتكم بالشارت ستراكشر الالكتريكال يور سيلفز اكاونتينجز جايز يعني كل هالامور هذه اتس اول كالكوليتد وذين فايتس نوت اوراق صح بس يو ونت تو نو وير وير هيدينج سو يو نو ان اوه وي برودوس ذات ماتش سيريسلي طبيعي يو دونت هاف تو برودوس ات يور سيلف ذير از ا تيم بيهايند اي دو نوت دو اول ذس نو واي ذيرز ا برودكشن اور بيبل من الشارت الاولي فذيس از بارت اوف The stuff that I wanted to share, man, فعلًا you're heading towards this. ومو ضروري إن المكاتب العالمية ولا المكاتب العادية تسوي كذي. This is everybody's own standard. يعني نقول مكاتب الكويت عامة يسوي لك ثلاث أربع صفحات and that's it. يعني يقولك هذا ترخيص البلدية وبعدين الكوارث اللي يشوفونها برا بيت وردي وبيت زهري ويقولك راح يحرك الباب وعمدان وشين هذا شو صايرة. Okay, the beauty that we're doing in Kuwait, صح? We're giving it a lot of beauty. That's This is the way to work, and I think أعتقد إن we have to even do more from that. طبعاً إحنا to produce things في المكتب, to have a guideline,
دائما نتكلم عن براندنج صح؟ You brand yourself. يعني انا not bragging بس trying to put an image. شنو انت قاعد تشتغل؟ You have to have your own identity. مثل ما هو راح تشوفها في الاركتكتشر. You have to know that you have to design everything around you. This is the beauty about the architects and designers, huh? You don't only design just your house. تحط كل شيء انت بتصمم حياتك حولها. It means a lot of things, huh? When you pick a color like gray, ولا you pick a color like blue, ولا black, it means something to you. شنو اللي يمثلكم؟ شنو اللي يزرق مثلا؟ ودي أعرف إيش تعرفون الأزرق مثلا؟ ليش ما تعرفون؟ ما تجاوبون؟ الأزرق شنو؟ أسهل جواب هني في جامعة الكويت. يدل على شنو الأزرق؟ هذا الكويت؟ بحر. إحنا اللون الوطني شنو مالنا؟ أزرق. بس. السيمبل أزرق. أزرق. تدرون ليش؟ لأن I was trying to put an identity in مكتب كويتي with أزرق blue. Blue is there. It's always there. وشنو المشكلة؟ لما رحنا قطر مرة من المرات حين بوريكم شنو سوينا في الدورات. البوسترز were all in عنابي. عبد الحسين نونا. Take it out. قال ليش؟ قلت لا لا لا. أزرق. أنا أزرق. لازم تفهم. ما فهم الجرافيك ديزاينر. قلت له أنت إيش فيك الأيدنتي؟ أنا كويتي. فهمت؟ قلت له هذا جوازي. شفته؟ بس. I'm pushing it more than حق علم الكويت ولا شيء. بس I'm just saying this is an identity for the local form of Kuwait, and we should be proud. For it means something to me. Do not remove it, please. مو لما أروح المحترم حق كل دول أروح لها. بس هذه الشغلة اللي أنا أسويها إن I really actually want this national identity for Kuwait, and we're spreading. So with it is the identity. إن شاء الله كل خليج يكون ألوان. We never know what happens. Again, even though our blues, this is the contract that we made. عشان نوقع العقود اللي بيشوفونها بعدين. اكتشفت أنا خلال فترة العشرين سنة هذه أن آخر شيء يحترمون الناس هو الاتفاق والعقود. آخر شيء. Anything that's legal, عارفون شيء legal. منو دش درس خذ legal issues مرة الإمارة حقوقكم شلون تحفظونها؟ No, it's all about drawing yet. Okay, شلون تحفظون حقوقكم؟ شلون تقدرون تحمون your rights, your copyrights, you're doing a nice building, صح؟ بس بلدين ولا أي مباني. فعشان نوقف الناس you have to be a little bit tough عليهم, you have to be intimidating, you have to know what you want. So it actually, this is a design that we did for the cover of the letter of the actual contract, just to make it a standard ما حد يقدر يغيره. عرفت قصدي؟ يعني you have to make it a bit legal, legit and intimidating. Design could be intimidating and try to intimidate your clients مرة ثانية. Try to keep them in the line. You're coming to a stronger firm. You need to know what you're doing. في شيء حساب. العقد هذا ما يتغير. What we did actually, unfortunately, ما في شيء العقد. It was only the cover. بس داخل مطبوع الكلام ما يتغير. وهذه مقصودة إن شغلكم أنتم ما يتغير. You should once you have an idea, once you create an idea, you should stay the course and continue it all the way. هذه شغلة إحنا تعلمناها the hard way بالشغل. طبيعي the environment of the office is different. Every office has its own environment, and then the process of thinking is always we do the fun stuff. الحين we do the fun stuff. Don't worry. I'm not gonna bore you with legal and financials. It's gonna be nice now. طبيعي وايد أشياء تصير في ال في ال في ال في المكتب وغيره. It's about coordinating. It's about dealing with others. It's talking, communications, and graphics and so on. This is a lot of things that we encourage people. هذه الصورة هنا unfortunately we didn't have the whole picture of it. بس احنا علمنا الشباب عندنا that we have a meeting every quarter. تدري شنو quarter guys? Architects, do you know what a quarter is? Or financials? ربع هنا وقت quarter. ربع بس ربع of what? ربع سنة. أكل شو عندكم فصل سيمستر الأمور هذه كلها. تعلمت أنا من الجولة الجرني هذا مثل ما قلت لكم الكلاينتس كانوا a lot of them قبل 2008 were financial institutions, شركات عقارية, شركات مالية. فكلهم يتكلمون عن كوارتر. أقول أنا شنو أنا معي سكتشات وأحس نفسي وايد تافه صراحة كمعماري, وهذا يجيكم أرقام وملايين وكوارتر واليوم عندنا أرباح وما عندنا أرباح. So we need to be aware of it. And once they told me, قالوا لي لازم تقرأ أنت, لازم تعرف شو الأرقام قبل لا تعرف الديزاين. فلتلي لما نتكلم إحنا design is only 10%, بس 90% is managing things, صح؟ If you want to run an office or do an office work, or you want to be successful, it's all about numbers. And then
numbers need to be organized. Organization through a year, شو يسوونها؟ Quarter, صح؟ فصل أول، ثاني، ثالث، رابع. So we tied up in the financial system in a way. قمت أعلم الشباب المعماريين اللي مثلكم يدشون أول فترة خايفين شنو قاعد يصير الحين. Yeah, yeah, you have to present what you did within the quarter, target. How did you target this project? متى خلصته؟ Deadlines. Your deadlines هنا ما تكلف شيء. دكاترة مساكين يعطونكم هناك ديدلاينز يوم الاثنين، يقول لا دكتور خلينا الاثنين ذاي، ولا عطني يوم ثاني، ولا تاخر خمسة ايام. نو ذاتس فاين. احنا تو كوست يو ثاوزندز، انا قدنا ثاوزندز مو مليونز، بس هم فلوس نفس الشيء دكاترة. فذيس از هاو لايف از، لان يو نيد تو ستوب اند يو نيد تو ثينك اباوت وير يو ار هيدينج بعد ديزاين اند يور كريتيفيتي وين ات كمز تو ذا فاينل يعني ريل وورلد بيسكلي. طبيعي أنا I always encourage guys to go on site, and if you don't go on site, I think you wouldn't learn. وأنا some of the best designers اللي أنا صادفتهم, best designers ما قلت لهم architects, they don't have a degree. تخيلتوا, they don't have a degree. ليش؟ They just walked on site. يعني أنا الحين ما أعرف, وأعتقد فيكم كثير داش السوشيال ميديا صح؟ You see a lot of those الهواة يسمون هواة يفصلون لكم المبنى ويسمونه مسمياته إحنا ما نعرف شنو نسميه كابولي وما أدري شنو وحديد صبة ولبشة شنو لبشة تعرفون شنو لبشة ما حد مو أكلة ترى يعني شيء من المبنى شوف الواقع this is things that people like لأن سايت تدري شو قصة about سايت it's very addictive can you imagine addictive يعني إدمان السايت والشباب اللي أنا حطهم بالسايت من ربعكم وزملائكم اللي كانوا في جامعة الكويت يضرب بالسايت بس ما يحب يرجع المكتب لأن it's very interesting it's exciting على شقة الدوام الفجر قاعد هو بالموقع يشوف صبة الخرسانة ما أدري شنو العمال ما يريد خلاص becomes a practical guy one of them have to mention اسمه عزيز الرئيس كان معاكم هني the guys خلاص صار مكانك صار becomes on site he likes sites so much so الحين ما شاء الله الشباب كلهم الخبرات هذه اللي ياخذونها يطلعون سايت يو واتش وات يو ديزاين يو سي هاو ات جروز مرات انت ديزاين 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 بس ماكو شيء يطلع بالطريقه اللي تشوفونها صح او انت تاخذون الديزاين نفسه راح يطبق بالكامل ولا لا وات دو ثينك وات دو ثينك يلا جواب كم بالمية عندكم المخططات المليون مخطط بساعة ايش كثر منها صحيح ايش كثر منها يتغير 60 60% والله دشون السجن تبي طيب اوكي الموقع ترى اخطر شيء بعد من قال 60% تقول 60% هذا خلاص اتاكد ما احد يزيد 70 80 صار مزاد صار مزاد نسوي مزاد ها نكمل كمل مزاد الحين 70 80 90 6 95 يلا سولد اوكي 95 95 لكن 55% لا لا يو اند اب ان ا سمول سيل بريزن ويتش اي ديد ويتش اي ديد تدرون دخلت سجن عشان هالموضوع تدرون اي ام فيري براود اوف ات سووا لي سجل العماره اوكي في 2007 كان عندي عميل وكنا قاعد نشتغل على بيته وطبعا they are a couple and you know what couples do they fight okay فكان هو يبي الباب هني والمرأة تبي الباب هني وهي الباب هني وهي تبي هني فأنا كنت توني ياه it was yeah yeah ما اشتغل قبل هالدوم yeah ف تقول لي أنا هني اهدم ما أبي هو قال لي هني فشو كنت أسوي أراضيهم قلت لهم أوكي فهدمنا مره الباب وهو كان يقول حق العامل ابني هدم هذا العامل يقول ذاك ابني فصار عندنا كم مره يهدم يمكن اربع مرات هدموا الباب باب واحد بسيط الكبر هذا الكبر هذا حتى عند بعدين فجاه كلهم تهاوشوا بعدين طلعوا الحرفين قالوا خلاص we're gonna stop this project عطنا فلوسنا زين انا شو اسوي الحين؟ ارد لكم فلوسكم ما حسوا رديت الفلوس مالت المبنى كنت وقتها مشروع رينوفيشن وي دونت هاف كيان ما كانت كيان كنت أنا فريلانس كنت أتاجر شنطة وكلام فاضي. فالقصة إن السعر مال التشينج هذا اللي قلت عنه 50% اللي مو مرسوم بالمخطط
I had to pay تقريبا 2000 دينار ما عندي. رجعت لهم 6000 دينار قال لي 2000 دينار ابيك انت سوري بس انت كسرت مع مرتك الملجم ما ليش انت اللي دفعت معها. فهو يقول لا هي قالت لا خلوني كذا مده شهر مشى الشهر روحي رايح مره يوم من الايام الدوام شنو تقول علي السبت يقولوا لي الو من معي تقول معك مباحث الفردوس مثلا اوكي شنو انت بشر سالم قلت له اي قال عليك شو اسمه شكوى ما ادري شنو تفضل عندنا فاين اوكي ما ادري شنو شكوى بالضبط رحت فلما رحت هناك لقيتهم كذي قاعدين كلهم ضباط وحاله قلت خير اخوي شنو صاير؟ يقول لي ان انت مسوي المشكله هذه مشكله بين واحد ومرته وعنده وماخذ منهم 2000 دينار ما اخذ 2000 دينار ولا شيء زين وين رخصتك؟ ما عندي رخصه انا فريلانسر ايش سوى فيني؟ انا قاعد اختصرها لكم يقول لي غلطه الشاطر بألف الحين اتذكرها اوكي قاعد انطر ايش صاير؟ نادى الريال اللي برا على قول نادى تعال يا حمي يقول له بس روح وياه اروح وياه وين؟ باب ولا باب حديد وفي شباك فوق حديد فتشد الشاشه من داخل قول نظاره شلون ادش النظاره عشان باب ب 2000 دينار عشان انا نصب احتيال عشان انا ما عندي رخصه انا فريلانسر ما عندي اي مشكله وفعليا دخلت النظاره مو صدق اديت ماي موبايل وقفت لي طالع شيء تحتي كلها عفوا جناسي غريبه ما قال اسمائهم بس يعني دول ما من العيال اوكي اقدر اكلم احد الحين ما لي اعطيكم مو امريكا ترى مو الافلام يعطوك تليفون كورير لوير ولا شيء جبتني كذي ومشى راح هناك ووقفت انا ساعتين ما ابي اقعد فبعدين اشوى انه واحد من ولد الحلال يعني ما اطولها عليكم واحد من ولد الحلال شافني وكلمته وقلت له كذي كذي السالفه ويعني قدرنا نتحاشى هذه الازمه بس للحين ساعتين انا ما انساها بحياتي صراحه changed everything in my life afterwards كل شيء قمت اسوي له كتاب كل شيء I have to have minutes of meetings I have to write it up I have to be careful so it's not only about design it's not about pleasing the client you have to be careful about what you do لأن the 60% I just had 5% here تخيل بقى الأشياء اللي وصلت الثانية so that's another story الحين عندي محامين الحين لا الحين يختلف I'm not a freelancer إذا حاجة نفس الوقت لا ما لازم كل شيء مكتوب يعني تقبل التغييرات هذه لا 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 variation orders that's another thing it's a variation you take variations you have to take minutes you have to وهم ما تسلم تخيل ولازلنا نتكلم إن إحنا we're doing this and still we face problems within that so it's a lot of things actually that you really actually have to suffer before you go to the nice stuff فأنا اليوم بنلكم شوية بالأمور هذه بس هذه الشغلات اللي لازم انتم تعرفونها دفنتلي احنا عندنا اخذنا خط معين بالديزاين نشوفها هنا دائما انا اتكلم عن موضوع الفكره دائما تبدا بالسكتش this is what we start always with a sketch وهذا واحد من المشاريع اللي احنا اشتغلنا فيه a sketch with a courtyard going back to history I think our philosophy is really related to our history and heritage with Kuwait we have a lot of good architecture we used to have before they demolished the whole thing يعني بس عندنا بيوت that have courtyard لوابين elements and this is a project that was يعني كان أنا I start with لأن أعتقد يمثلني من ناحية إنه it's related a lot to the region to Kuwait materials حتى التخطيط لذلك نشوف المخططات غيرها the layout of all that building discipline within the same thing يعني تشوفوا الأمدان الأكسيز الخطوط كلها وايد منكم الحين they are very intimidated by a lot of the architects who are doing a lot of movement وانا بتكلم على خاطر أحد يزعل فيها بس يختلف الوقت الحين زين a lot of the architecture is totally fluid I would say fluid if I say بس احنا في منطقة ما عندنا discipline the architecture is lost ما عندنا fabric the city fabric is gone so I think in the reassessing Re-establishing it with those projects is getting the projects in. يعني على الأقل بعد 10 سنوات لما ما يبقى شيء من التاريخ بعد البيوت هالكلها تروح أقدر أقول عن هذا إنه it's a contemporary Kuwaiti or a contemporary خليجي design, contemporary local design. It's also vernacular, using the same elements that we used before.
the courtyard, the colonnades, and the slim windows and the smaller windows, basically. This is what we actually have. The نفس المشروع emphasis على الأبواب. بالكويت أعتقد شغلة تميزنا الأبواب صح. حتى بالخليج البيوت قبل كانت بين والباب يكون يؤدي إلى البيت الباب الرئيسي يدل على أصحاب البيت. إذا كان تاجر تلقى الباب غريب لابد. إذا كان شخص عادي تلقى الباب عادي. فالباب is about status and this is a trademark of what we learned from the projects that we worked on. Some projects actually moved from being single units to a little bit of an urban development, like this project here. يعني it's a very challenging project. بالكويت ما عندنا جبال ترى، ما عندنا hills ولا شيء. بس this is a fortunate site on the beach that had 10 meters of an elevational difference. 10 meters, huh? يعني we started with 10 meters here, لما zero level مال البحر, and we actually demolished the whole site. وصلنا إلى zero level sea level عشان نبني مرة ثانية to create a basement for all the services and create those different levels اللي كانت تاخذ مع البيوت تشوفونها هذه. التشالنج ان البحر هني السايت از فيري نارو and there is a lot of program. So creating the level here اساس ان الكل عنده طلع البحر and they all do, even this guy in the back. فهذا يشوف من خلال البحر. And this is something that we have again in office and we need to improve quality of life. يعني على الديزاين مو الله واجهة حلوة مثيل الحلو لا. It's not about that. It's what you perceive. It's how you move. It's how you develop حق الناس. العائلة هذه ما شاء الله عندهم بيوت بلبنان وديفون وامريكا وسياتل وغيره. يقول احنا مكان نروح له هني. So انا بالنسبة لي شهادة بالكويت. So the transformation from those three different countries to Kuwait, and they said, "Ahsan mukan." I'm very glad. And they compare to what they seen otherwise. هذا نفس المشروع اللي نشوفه. طبعا this is a very old picture. I know a lot of you guys seen it on our book on the page. But now it's more. And the hitter trees. أنا personally I like greenery. صراحة. I think you guys need to do that too. تحبون الخضرة. لأن if I wasn't an architect, I would be going into landscaping. الحديثة الحلوة. ف I actually placed that tree هني وهذه هني. هذه يسمونها برهامة. Do you know the names? برهامة. برهامة إحنا. إيه مشكلة. روح المشاكل الحين سألوا اللي يشتغلوا ونقول لهم شنو. برهامة قربت الحين الكويت للأسف. بس الحين هذه تقريبا صارت تلعب. It's really beautiful. So part of your architectural education, I think you need to know what the plants are. Huh? You need to design for plants as much as you're designing for people. You need to have places for plants. They're not an afterthought. They're not an afterthought at all. Why do I say I'm so bad? But then I think about it. No. Then they have a space. They need to know. They need to be friends. It's like a culture, huh? In حد قدكم هذه غلط. I'm very sure. I'm not a specialist, but تعاملت with a lot of those architects and landscape architects, and they tell me those plants need to be aligned. بعباب مو شكلا. They need to يعني واحدة تختلف ثانية قد تختلف ثانية. فلازم نعرف. And if we succeed in doing that, I think we succeed in creating a nice environment, which we are obliged to as architects, not only houses, on the urban level. Another on the materials of the same project. Again, some of the projects that we're working in using local materials that are not really بسميها vernacular materials, ولا materials localized. يعني الألوان البيجيات, الألوان البني الرمادي. That is to the area. بدأنا نطلع برا الخليج إن شاء الله. This is one of the first إن شاء الله projects in Doha, Qatar. Most of the houses شوفونهم على اليمين. They're almost this بالخليج. Most of them like this. حتى بالكويت ترى قبل 10 سنوات. This is the norm. If you see this, إيش تبي تسوي مطعم؟ أو مو 10 سنوات أوكي 15 سنة قبل. إحنا عانينا بداية بال 2006 لما أسسنا كيان. كان أنا ودكتور ناصر الحسن at the same time 2006 and nobody was doing contemporary design. Very few. كان دكتور مهند البخشي بعد he did actually some of the houses. بس it wasn't the norm to see houses like that happening. فالناس تبي كلاسيكال تبي مغربي تبي هذا. ف changing the trend was really يعني something to do. بس الحين طبعا صار عندنا مشكلة أن أي شيء رمادي وأسود وحجر صار modern, which is really يعني something really bad happening. يعني تشوفون أنت بالكويت صح؟ ما كل من حب ودب قام يحط رمادي وصار الايمج ذي. It's not about again, it's not about the image من برا. It's how you perceive inside, داخل, الموفمنت. Again, some of the houses that we're working on currently هذول كلهم on
the pipeline and actually after construction في الكويت for smaller houses. اللي صار في الفترة الأخيرة أنا تكلمت عن factors مرة من مرات أمس كنت أتكلم في محاضرة إيه أوكي تكلم شنو ال factors that actually affect architecture and building site budget client needs history and شنو بعد في شغلة ثانية وايد رئيسية وclimate طبعا شنو شغلات بدي أغير وخاصة في الكويت قاعد تغير وايد within the last 15 years فن الترند لا شنو اللي يأثر شنو اللي يأثر عليكم أنتم سياسة yeah. سياسة related to شنو مجتمع اوكي سو سياسة coding code the codes have changed نسب البناء زادت قبل أول ما بدينا 2006 ما كانت نسب البناء مثل اليوم اليوم تقريبا 230% for residential which is really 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 high it's way high the people are building actually vertical housing صارت more of multi-unit residential they're not villas anymore I don't know بسوي لي فيلا فيها شقة فوق إيجار وحدة حق بعد المستقبل بعد حق يوم القيامة يعني لا متى إيه يعني we really think out wide في بيوت صراحة عندي ما راح أحفهم هني all they need is an airport يصير دولة بروحها جراج وسيائر وخدم وحشم يعني واحد وصل بالألف متر 1000 square meters built up area that small plot 3500 متر can you imagine to make it even clear الشقق اللي قاعد تسكنونها لما تروحون بريطانيا ولا لبنان وهذا ما تعدى 100 متر اللي راح يسافر 100 متر اوكي غرفتكم الفندق 50 متر هذا مسوي 3500 do your math مسوي كم فندق كم غرفة فندق يلا حسبوا بسرعة 60 غرفة مع اللوبي 60 غرفة مع اللوبي فندق فندق راح الاونر الله يشوف اللي قاعد اقوله بس it's not this house so basically a lot of that is بسبب وجود a different code they added a code that you can't do those apartments وزيادة والناس تبي زود فشنو صار عندنا the vertical architecture I think this is very unique to Kuwait يعني صار عندنا مجال نبني دور أرضي أول ثاني وثالث بس أقولي في الكويت أنا الخليج ما عندهم ترى خليج دبي أبو ظبي غيره ليه عندك الأرضي الأول that's it so it's a code that has been evolving and they're adding and they're requesting فلعينا باش يمكن يصيروا بعد ثلاث أربع أدوار what will happen is different هذه نفس المشكلة اللي قاعد تحوشنا إن houses are really growing شفتوهم بالبداية إحنا كنا نبدي دور أول أرضي that's it بس لا فعلا صارت كل النور ان البيوت صارت بهالحجم هذا فاعتقد التشالنج فور يو جايز لما تطلعون على السوق هاو تو ديفلوب ذس ايديا اوف مالتي يونت هاوسنج احنا شئنا ان ابينا ذا ارك اوف مالتي يونت هاوسنج وذر اتس غانا بي باركينج احنا طبعا دائما الكيان نحرص ان وي دو ا فول بروجكت مينينج ما اقدر اسوي على بيت بعدين اقول اوكي ذا باركينج از غانا بي بالنيبرهود I always tell my clients, really seriously, I push them and it costs money to have their parkings on site. This is what they were trying to do in this one. عيد انك تسوي لك انت مبنش كبرى بعد وين انت افترض انها حد قراجات. And if you see Kuwait, if you go to a lot of the areas, عبارة عن تمشي في شارع قراج وإضاءة نيون and that's it. It's very bad. So they're not creating any kind of solutions here. This is, we're trying to inform them. You guys will have a challenge to actually do it later on when you graduate, inshallah. Again, some of the houses that are working on with huge volumes. هذا المسجد قبل أن نطور المنارة. هني سوينا شغلة عشان نظهر على أن زقرنا المنارة. سويناها شيء نزلناها شوية. لأن قاعد يتحرشوا فينا. لا تكبرها كنيسة. لا تنزلها. إحنا تكلمنا عن الموضوع هذا آخر مرة. يعني من قال هذا كنيسة؟ تزلك كنيسة. عرضنا الكود السياسة اللي قاعد نتكلم عنها إن المنارة ما يصير ما في منارة. مستطيلة. قلت من قال أكو شيء اسمه منارة أساسا؟ من في قانون؟ ما في قانون بالعالم. ما عندهم وزارة الأوقاف ما عندها قانون يقول ممنوع تحط منارة مستطيلة. قعدت وياه قلت أعطني فتوى يعني يلا قول لي يلا اكتب لي إياها. قال لي بس هو العادة. شيء التقليد العادة. Since when are we working مع العادات في هذا الموضوع؟ كل الخليج ها الخليج السعودية الإمارات كلهم مساجدهم كلها اختلفت إلا إحنا لازم المسجد مدور لازم نأخذ النمط الفاطمي لازم بدنا شنو وزخارف كنا فاضي فإحنا إيش سوينا إيش هتقولوا لهم إيه اسمعونا هذه راح نبني هذا إن شاء الله بعدها راح نسوي منارة
قلنا اوكي راح نسوي دوره جي يو نو واي بيكوز ديتاتشد سو ناخذ معلقه عقبهم سو ليترالي يس اتس بوليتكس اتس بوليتكس طبعا وي هاد تو فايت انه وي دونت هاف ا دوم هنا نو دومز ار ذير لا وين الدوم قلت نو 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 لازم ذيس از وات وي هاف تو دو سو بعد المصايد وبعد التدخلات وبعد هذا قدرنا نثبت على الايمج مال المسج سو هوبفلي يو سي ات فيري سون ان شاء الله السنه الجايه ات ويل بي كومبليتد ان شاء الله a lot of the projects again احنا اشتغلنا فيهم بالفتره الاخيره ومن العشر سنوات هذا المشروع اشتغل فيه واحد من الطلبه اللي معاكم انتم اوائل خريجين جامعه الكويت انا احطه عشان اقول لكم انتم what education are you getting هذا احمد البغلي ادوان البغلي واضح في سيت من افضل ما شاء الله المعماريين اللي اشتغلت وياهم and he's طبعا حصل على مكتب بروحه بس للمعلومه مو بس احمد البغلي يمكن مكتبنا خرج 12 مكتب We have like 12 people going out from KM. They have their own offices now. A lot of food, which is good, right? هذه القصة اللي بعد شوية بقولكم ياها عليها. Another variety of project that we worked on. ما بيطول عليكم أبي مجال للمناقشة. Again, one of the UKU University graduates worked on this one too. محمد الملة. بعد غد عنده his own company. بعد موفق. He's putting some works in Medina. Lately, some of the projects also that we're actually working on. فهني ما يحق المعماري جزء من المجتمع. أنا لما صراحة أفخر إن يمكن أنا ما حطيت وايد صور. قلت لكم ما نبي نشوف إحنا مشاريع بال nice pictures. I want to talk about the philosophy of what we do. أول ما تخرجت في وايد سعيد ما قدرت أتعين. ليش؟ في ولا مكان بالقطاع الخاص. Why is that? ما يعرفون شو المعماري؟ لا غير ذلك. That's one thing. لا حتى البيج فورس what happened؟ يتعلم. 98 كم أرولت وبعد وقتها. النفط كان 8 دولار. 8 دولارات النفط. اليوم كم النفط؟ 60 وقاعد يقولون العيس. وقتها 8 دولارات. فما في any businesses. Nothing was happening in Kuwait. Nobody's hiring. لما تكلم يعني KO, Pace, ولا شيء. Nothing is actually happening. تبي تروح وزارة لازم واسطة تدش. فهمت شو 8 دولار؟ It's a quarter or less than a quarter of what's happening now. الميزانية اليوم. طبعا مع الفرق ان الشعب ما تغير ولا ال populations. طبعا كنت جاي من الحرب فحتى الثمانية هذا ما تكفي سداد اتعاب وخسائر الحرب اللي كانت بالتسعين او الغزو. فالدولة ما كانت تنظف. احنا كمعماريين تخرجنا ما كنا قطاع حكومي. لما تروح القطاع الحكومي شنو في القطاع الحكومي اداره تبي تروح تشتغل اون يور اون ما تقدر فكل مكتب يطردك كلهم يطردونك خلاص ما تقدر زين ابي اتعلم خبره ابي اي شيء بس عطني ماوس عطني اي شيء اسوي لك اياه nothing it was a challenge يعني انا مكتب واحد ما اقدر باسمه اعطاني اوراق قال لي هذا مشروع اشتغل بالبيت واتفق معي قال لي 200 دينار واشتغلت وقعدت مع الكلاينت انا كلاينت ابروفد كان قلم رصاص ما شيء يعني حتى ما عندي الكوبمنت تو ات اخر شيء ما اعطاني اياها البيت وكل المكاتب كانت ما تقبل الشباب الكويتي صراحه يمكن الدكتور كان واحد منهم بس معانات ما كانوا الشباب مثلكم ما في كليه عماره ما في شباب تخدم اناث من امريكا فما كان يترد ان احنا معماريين نشتغل في العماره في مكاتب فذيس از ذا ايشو ذات هابند وقتها فاللي شفته ان انا دورنا اليوم كمعماريين ان احنا نثقف المجتمع. I want to do the opposite. I want to have النحاسه ما تقبل المعماريين ان انا ما اعلم احد، لا خلي يصير. We had a lot of people they joined and they left. بالعكس I'm proud to see them come and go. لكن شو اللي قاعد يصير؟ اسسنا حركه صح؟ Without noticing. And I think الناس اذا راح تفتحت المكاتب اللي سوت وحطينا اسمنا لما دخلنا 2006 ترى ما حد يعطيكم مجال يقول ليش انت داش معمار؟ مو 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 طعنا في الاجانب ابدا بس كلوكل يشتغل في مهنه مثل اليوم مطاعم قبل ترى خمس سنوات تقول واحد عنده مطعم شاورما نضحك عليه صح؟ اليوم كل الشباب يقول شاورما تعال فرالي ماشيك اليوم نسافر وياك بس هذه القصه صح؟ وي ونت انتو ذوز كرافتس ومنها الاركتكشر او من قبل 10 سنوات 15 سنة مع 20 سنة تغير المبدأ فهذا اللي أنا أشوفه أنه instead of taking it back I think putting more ف
فبدأنا شغلة اسمها كيان كرييت is to give people يعني produce awareness مع الناس. هذا أنا أسويه دائما basic design and we give it out to non-architects and a lot of them ما شاء الله يبدعون يطلعون في أمور جميلة جدا. تخيلوا كل هالشغل هذا non-architects produced in 3 days. 3 days it's a very interesting صراحة outcome. وكان آخرها أمس كان معنا بالـ AK وحرص أن كل اللي يشاركون ما لهم شغل بالعمارة. And seriously, you get only 10%, not much. 10% are wow, عندكم موهبة تقدر تسوي شيء. بس 90% are just amateurs. بس again, they will understand your architecture. They understand the process, will pain that we go through to create a small building or a residence or something that is there. فجزء منها نعلمهم خلال هذه الشغلة. سوينا قبل 3 سنوات I was part of an event called Will في 360 Mall. We designed those booths. We can talk about booth architecture, but we assigned ourselves here for the arts and architecture. It was my idea actually. بس تعاوننا مع دورات إن to actually get in the public. نبي نعرف the public في شغلنا. أنا وايد أشوف أعمالكم صراحة الشباب اللي في كانسا وفي المنظمات اللي عندكم. You do your exhibitions, beautiful, كل شيء. But what happens? It's sad, لا تزعلوا. But we always mingle مع each other. ما نشوف outsiders. We barely see outsiders coming in. كلنا احنا نزور بعض. وكلها رسمات ما نعرف لها. صراحة the public they would never understand it. You have to make it a bit interesting. احنا we're always alienated. No, it's us and the others. So هذا الفكرة ان احنا we want people to come in, walk in and see us do something. وهذه فعلا نجحت فعلا. شوف الناس يدشون هنا وهذا قاعد يدش انا هنا. That's me. بس a lot of the people come in here. ايش قاعد تسوون؟ قاعد تصور ورق؟ What's that? Why? Architecture. شنو يعني؟ يسألون اسئلة. We tell them. بس if we put plans and sections and elevations and wow, you're scaring them off. Intimidating. Too intimidating. فهذه الفكرة. CSR. We have a responsibility for spreading the word of architecture. الحمد لله we managed to do a huge impact on us. حتى الأطفال هني التعليم بالصغر نفس الشيء. الأطفال هذا أعتقد قبل سنتين دعوني حق أسوي workshop for 3 hours برمضان نشوف وريج الإحال. بس what happened actually was a very interesting thing. حساب أنا ما عندي هني شيء منه. واحد من الإحال عمره 10 سنوات I think she's someone with ADD or ADHD. He's too smart. He's like was scary. She's wow, wow. I put the assignment to do the building. Bena actually the building in 10 minutes. Unfortunately, I didn't have the gapash. What do you do? Literally. دقيقة. خلصها. خلص. قلت شو سوي الحين؟ قلت شكلتي أنا مطار. سوي لك طيارة. شنو سوي؟ لخ. وأنا قاعد أدرس. أنا يأذيني هو. فراح سوى طيارة. I was watching him. سوى طيارة. سوى لفها. سوى جناح. مزقه من الورق الملون هذا. وسوى طيارة. خلصت. Okay. I'm still teaching. So I just move away. قلت طيارة بطي. You know what he did? He actually ضبطها وركب فوق هني وقطها. وتطير طيارة شوية. What's wrong with you? شريك. فرحت حق امه قلت لها ما شاء الله ولدك من وين تعلم هالكرافت؟ شلون كان يقص ويعرف ويسوي؟ تقول هو ما شاء الله بالبيت عنده يتعلم ويحب فقلت من 10 سنوات هي كان دو الوت وفعلا هذيلا تلقطهم من هالعمر وتطورهم معك وتاخذهم فور ديفرنت دايركشنز الديزاين ودفنتلي سو اركتكتشر سو يو ريلي ستامبل ابون ا لوت اوف جريت بيبل وذن ذا بابليك ها سو اوبننج اب تو نو شنو حتى مقدراتهم شنو هاو ذي لوك ات اس شنو طريقتنا احنا again part of that يعني it's very simplified it's something that you do here in university plus اخيرا بس اخيرا social media that we're trying to do it's a huge task صراحة الوايس وايد ناس يقولوا شلون how you manage it or I don't it's not manageable لان you just go on على social media is taking a lot of energy بس we do it upon a lot of people صراحة there is a lot of الحمد لله feedback from the GCC people مو GCC كل مكان all over صراحة from UK US أي مكان أي ولاية حين أروح لها أي مدينة لازم في واحد أنت يا هني بنشوفك بنشرب قهوة وياك beautiful so knowing people interacting with people
telling them what you do. It's very interesting. Unfortunately, I don't have a picture of that, but we also did like city walks, which was like going with people with the Kalam and architecture. So as an architect, I had enough responsibility. من الخبرة من الأمور من اللكتشرز من الطقات الحاشة من السجون اللي دخلناها من الأعمال الطابوق والوسخ والأشياء اللي حاشتنا كلها I think أبي أشارككم هالموضوع هذا and this is what we actually did في الفترة الأخيرة is to really أوعي الناس في what we do other than إن بس it's a nice profession doing nice designs ولا شيء it's not about that it's more It's deeper and it's a science. أنا أسمي العمارة علم. علم. ما هو بهندسة ما هو فن. علم. مختلط معنا الكل. هو ممكن يعالج ممكن يبني ممكن يخلق لكن هذه العمارة أعتقد ودورنا نوعي ونكون part of this very creative society. مشكورين على سماحكم والاستضافة. Shukran, Akh Bashar. Thank you for staying. And also, Architect Bashar was interested in hearing back from you if you had any questions related to what he presented and his experience and his journey as an architect. And I just want to start, if you don't mind, I'm just going to start with talking to Architect Bashar. I really appreciate the fact that you're really engaging and you're doing this public outreach at all levels. You're not only talking, talking with your colleagues, but you're talking to normal people, right, and kids. And that's really, really very important and something that I strongly encourage because you're also teaching them to be better clients, right? So eventually they will know what's bad architecture, what's good architecture. So I really applaud you for that. And I also, in your futures as architects, I encourage you to do that, to follow that route of engaging with people and just talking about your friends and your relatives about architecture and the importance of good architecture. You mentioned the trend of contemporary architecture. And you're right, there's a lot of what looks like it's trying to be contemporary architecture, but it's really not. As someone who's been living outside of Kuwait for over 20 years and then coming back all of a sudden I see all these contemporary buildings. So when you do outreach and you talk to people and inform them about architecture, they will know how to distinguish what is good design and what is bad design. So thank you very much for your work. And please, I will open it now to other questions. بديكم طبيعي طلبة تأخذون راحتكم أكثر أنا أدري عندكم أسئلة وايد بس مستحيل بشار I think I highly صراحة applaud you for يعني whatever you do ودائما أنا لي أسئلة أقول له شلون عندك وقت يعني فعلا يعني with the kids and the business بس he's trying hard to educate the society One question direct بتكلم عن مدينة الكويت تكلمت عن عمارة وتكلمت عن solutions مدينة الكويت ساعات تشوفها جميلة ساعات تشوفها غبيها ليش شو السالفة شنو what is wrong with our cities with our urban situation عندك your own view about why we are failing overall يعني yes I do مشكور دكتور انت شفت اللايف ولا لا؟ لا اوكي انا ما ادري اللايف اف يو ار فولوينج في انستغرام تكلم عن الموضوع امس فعلا عن السيتيز الكويت مو بشعه مو مدينه بشعه الكويت انا شبه وايد لندن سيتي راح تستغربون شكو لندن سيتي مو لندن سيتي the variety of architecture from different areas is all combined في منطقه واحده بتشوفون مباني من الاربعينات الخمسينات الستينات السبعينات الثمانينات التسعينات خلكم إننا قاعدين نهدم وايد منها وقاعدين يهملونه لكن there is a lot of heritage and architecture that is there حال مو حال مدن بالخليج يمكن أكثر مرات خاصة الفابريكس بس شو المشكلة what's widespread there's no pedestrian movement ما في احترام للمشاة فأمس أنا قاعد أتكلم عن الموضوع إحنا رايحين بعد الدورة الجامعة الأمريكية تمشينا إلى المسجد ومليون سيارة بغت تهفن إحنا ماشيين بنعبر الشارع إحنا قادرين بسأل سؤال
وهذا واحد من الشباب نبهني عليك ان هذا اللي صاير. ليش ما في ممشى بالكويت؟ ليش ما في بيدستيرز؟ هذا لان في اهمال او قد يكون تعمد. شفت الاشاره اللي مكتوب عليها تو ووك اند نوت ووك، ذا ريد اند بلو اند ذا جرين؟ دو يو سي تاني وير الكويت؟ ما في. تخيل ها؟ اللي يقول في خلنا راح اصورها الحين. ذير از نان. واحد في احدى الجهات، انا قاعد الحكومه عشان ما يصير باكر اخصه، جاي مناقصه انه يركبون هذه على كل شوارع الكويت. رفضوها بسبب رئيسي. لان اذا حطوا هذه اضطروا يعدلون كل الشوارع الخاصه بالمشاه to make it walking friendly. تخيلتوا شو السياسه شلون صارت؟ فسياسيا او خلينا نتكلم تنظيميا ما يبون العمليه تكون simply to connect. So basically the city is suffering from connectivity. There's no pedestrian movement. There's deliberate يعني اهمال مو طبيعي حتى حق الشوارع نفسها. ما فيها صيانة، ما في تنظيف، ما في urban fabric. أنا وايد أفكر مرات a solution could come from you guys. I'm very sure from you guys. 10 سنوات من اليوم يكون خلاص ملينا. You can connect those dots and all those beautiful buildings الموجودة. You can have a pedestrian movement of walkways, possibly جسور, more greenery. بس unfortunately legislations are not working with us. So the disaster is there. بس أعتقد المدينة جميلة، ممكن شوية تتعدل. One last thing، المباركية ما كان بهالنجاح هذا لما سكر الشوارع، منعوا السيارين صار pedestrian. It actually tripled to 4 or 8 times حتى. البيدستريال موفمنت وصار مركز للكويت بسبب قرار واحد. No vehicles, pedestrians. That's it. Imagine the whole city takes the center. أسئلة شباب. أقدر أسمع شيء؟ You were talking about the architecture, the house architecture, but quite in that very vertical architecture. I think personally that comes from social standards, and me, my grandkids, my sons have to live in the same house. Is that always a bad thing, would you consider, or would it be, in your opinion, يعني, can it be something positive? Can it be part of our architectural identity? Beautiful question. صراحة لأن أنا أتكلم لكم أنتوا وقلت لكم نقزة، أنتوا تغيرون القوانين هذه. إحنا صح our society is an extended family society. إحنا مثل الطليان مو مثل الجيرمنز اللي كلها بروحه بروحه. فيس it makes sense إن الفاميلي they live together مثل ما كانت الكويت أول بالفرجان. The old city were فريج فلان فريج فلان. بعدين صارت بيوت كبيرة اللي كانت بالأربعينات الخمسينات الستينات بيوت بيت فيه 8 أشخاص. كلهم أنا مشهور إن تشوف الجراند فاذرز وهذول كلهم كبار كانوا يعني عوائل ممتدة. اليوم ردينا على نفس الحلقة هذه. Legislations, codes need to change. إذا أنا بسوي كذي لازم تغير نظام التصميم. لازم تسمح إن أنا أتك as a city planner زين مكان حق الباركينج حق باركس. Where do they do this better than Europe? Europe they have the same issue مثل عماير يعني خلاص بتعمل تسوي أنت 3 levels. لا لا أوكي I'll take it to 6 levels. Provided you provide all the parking behind. الباركينج يصير بالخلف. أنا أعرف هذا social مزعج. فالكود لازم يتغير، لازم يتغير يصير أفضل مقابل هذه العمارة. فيس I think we are running or heading towards a new kind of architecture. مثل ما قلت لكم they're not houses anymore. We should admit that they're not houses. مثل المباني اللي نشوفها في لندن ولا باريس. There are how many levels? 5. بس تشوفون سيائر. They're all on the back some of them. ولا برشلونة مثلا. So you guys studying and developing and getting the codes inshallah, you can convince them. لأن they can be zoned up. يعني هذه منطقة high density, هذه منطقة فيلا. ما عندنا الموضوع بالكويت. بالسعودية فيها. بالسعودية في منطقة يسمونها كثافة عالية. يصير مثل ما أقول مثل جابرية ولا حولي عماير. لا. يكون بيوت فيها 6 levels. But that becomes a little bit of a low cost housing. المناطق اللي فيها مثلا البيوت العادية تكون أرضي وأول فقط ونص الدور اللي فوق. This is how it evolved actually. The zone. هني يخافون يسوون كذي for one reason. Why? Political again. لأن إذا سووا كذي أراضي بعضها تبيح وأراضي بعضها يرتفع سعرها. فأعطيكم معلومة. الانفنتوري مال الأعمال السكنية الاستثماري اللي عمال تشوفون حوالي
هذا هو ما تغير، ماكو شيء نزل السوق عشان ما ترتفع الاسعار وتنزل، عرفت قصدي؟ يعني ما في بلاند نيو بلاند ايريز، فكروا فيها، ما في انذر اريا جديده لهذه العماير اللي موجوده يبنونها فقط. This is a very strange way of looking at real estate in Kuwait. ما في بلانينج، مدينة الحرير ما شنو يمكن خرابيط بس ما شفتها، بس nothing of that. So you can change it إن شاء الله. شكرا. Speaking about and relating and احنا and how we see ourselves and us with the others. Yes. And how can we balance in our design thinking with and other people? And sometimes it's the reason is and احنا we studied that in مثلا history or we studied that, but the reason could be something that we studied. How can we really and how can we balance in our design thinking with like other people, our clients, our people? يعني شو قصدك؟ يعني مثلاً our reason for something specific could be in something we study. How do you have a dialogue with them, صح؟ How do you talk to them about architecture? How you convince them, صح؟ هذا زين؟ Yeah, yes. إيه، okay. أنا أعتقد أنا ما أبي كمان إذا مزعج كذي صح؟ القصة كلها إنه yes we talk about technical. تخيل الدكتور يجيكم هني يقول لكم yes فيك بدر شنو هذا الأشياء اللي تبرم الصيدلية ما راح نفهم شيء. بس إذا تكلم something that touches you it's a different matter صح. We should tell them we talk about the social aspects مثلا معهم. How مثلا سألتني سؤال إحنا العوائل الممتدة شلون بيت أهلي قبل كنا مع بعض بعدين صرنا هني نقدر نتكلم on our profession. بس المشكلة إحنا المعماريين we don't do that الأمانة we don't outreach. Maybe it's a special private club maybe we deal with it as such. بس maybe we should actually incorporate الناس بطريقة إن إحنا we do things that relate to them. يعني هنا بالكويت شو المشكلة عندنا اليوم؟ شو المشكلة؟ كل المشاكل مثلا تكلمنا عن السيتي دكتور تكلم عن السيتي أو السكن العالي شلون نقدر نتكلم واحد في دوانية ولا في قهوة ولا في جامعة أتكلم عن حل لهذه المشكلة صح؟ How do you talk about it? You have to don't talk about design. لازم تتكلم عن شيء other than design بعدين يدخل الديزاين. لأن إذا تكلم أنا أصمم لكم أصمم بس صدق إحنا هذا اللي يصمم لا نحل المشكلة we're problem solvers صح. يعني إحنا مشكلة سكنية مشكلة يسمونها الزحمة بالشوارع ترى إحنا سبب الزحمة تدرون بالكويت سببها المعمار you know that ولا لا تدرون ولا لا ليش لا منطقة مثل منطقة جنوب السرة كم عائلة مفروض تسكن عندكم الأجوبة قبل لا تشتري التصميم الحين يلا ليش اكو زحمه قولي لهم لانه كم بيت مفروض فيها ما تعرفوا الارقام قصه زي حتى انا ما اعرفها خلينا نتكلم بس الارقام اربي والثاوزندز خلينا نتكلم في 1000 يونت يعني 1000 عائله يفترض بلاند وايز يتسكن في جنوب السرة المنطقه كلها الحبتين والسلام وغيرها اليوم مع وجود الشقق مع الفرز والقصه اللي قاعد يصير فيها فوق ال 4000 شقه أو 4000 يونت، أوكي؟ 4000 يونت من 4000 سيارة داش طالع على نفس الشوارع اللي خططت حق 1000، شو يصير؟ artery clog، أزمة قلبية، وعمرية، ناس تموت. فهذا قاعد يصير اليوم. 4000 داشين 4000 طالعين بسبب تشريع قانون legalization of having apartments عشان العيال حق المستقبل حق يوم ما ما يصير. هذا الحل اللي كانوا أنتم مفروض تحطونه. هذا الحل المفروض ناس توعى فيه. شوفوا ما I didn't mention design. This is some kind of a dialogue that they can always incorporate people. وتسمعون رأيهم. لأن الناس أنا أطفل لما واحد يقول الواجهة حلوة مو الواجهة حلوة مو حلوة. Let me talk about sense. إهني. Is that your answer? You can. Microphone for me. Most of the people are conflicted in our country, and that conflict show on the buildings. Do you think in the future they will find something or find a solution
to change that? Yes. So I think there is a conflict of buildings and people. What do you mean by conflict? Why? We are not stable اجتماعيا. لا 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 انا فاهم شو قصدك. لا لا اذا بدش راح تاخذها ساعتين مو مشكله، بس خليني ارخصها. كل المشاكل قاعد تحوش الكويت اليوم معظمها بسبب سوء التخطيط العمراني. معظمها يعني بدايه لما كانوا الناس بالفرجال، انا قاعد اجيب عمي وعمي خالتي صح؟ تكلمنا في الكويت. لما جينا خلطنا العالم في مناطق جديده سببت مشاكل. بس الناس اكشلي موف. فيصير تكتل عوائل معينه في فرجال معينه زين عشان تتحاشى المشاكل. هذه حلول صارت بالسبعينات الستينات، صار هم بعد فريج هني والشامي حق فلان الفلاني الدعيه حق عوائل معينه. بس ردينا حق المناطق الجديده اللي اليوم قاعد نشوفها، ردينا الخلطه الغريبه العجيبه، فقاعد نسوي مشاكل سوشيال بروبلمز مع وجود شقق. انا عازم قاعد يمي شقه عائله او اسره صح؟ هذه جزء من المشاكل قاعد تصير. تكلمنا عن الزحمة، تكلمنا عن الwalkabilities. You know what will happen? It will suddenly crash everything. Everything is going to crash. بعدين نوعه، بس متى راح يصير crash? Can you answer me guys? It's one question, one answer. There is a crash. One crash. شنو؟ ها؟ شيء راح يخلي oh my god خلاص هذا كله تمس ولازم نرد نسوي تخطيط من جديد. Economics. المبنى الحين اللي يصير 1000 متر مباني، باكر الكهرباء لما تصير بدال فلسين تصير 8 فلس واللي هو 15 فلس اللي هو الستاندرد غير المدعوم. الناس ما عندها تصرف، ما عندها تسكن، ما تقدر توفر كهرباء. The crash happens. And when that happens, people will have to put solutions. They will have to put solutions. فالحل ياتي من المشاكل. احنا دائما مو بس في الكويت، كل العالم ماكو عمر تمشي من غير مشاكل. كلنا على مشاكل ونقول الحمد لله. لا الكويت خير ونعمه، بس في اي مشكله تصير الانسان يطلع لها مشكله. يعني لحظه منو يعاني ومتى يطبخ؟ سوري شبعان ما اكل مطعم يروح يطبخ؟ ما راح يطبخ صح؟ الا اللي يعاني هو اللي راح يطبخ. فاحنا الحين شباع مستانسين، اوكي زحمه نوصل موسيقى نوصل اي تعودنا الحين خلاص. كنا في دول ساعتين راح دوام ساعه خلاص حتى الموسيقى ما شنو وصل. بس بعد فتره المشاكل راح تزيد تقول لا خلاص there's no way. ما عندنا مكان. يعني احنا جيل السبعينات لعبنا برا بالسكيك. سكيك تعرف شو سكيك؟ ما تدرون عنه. في قواري اكشلي هاد قواري شفنا شير حبال. تعرف شو الحبال؟ كلمات الحين بستخدم شو قاعد تتكلم عنها انت؟ ها طيور صيد الطيور كلها راحت. هذه الجيل هذا ما يعرف شيء بلاي ستيشن بس. فاذا انتم بتعيشون على طلبات بلاي ستيشن ام نوت دوينغ ان ادفرتايزمنت ذاتس فاين، بس فور 10 ييرز من الحين 10 ييرز على تقدر از ا ميجر شيفت ذات ذس اول ويل هابن. لانه يصير عندك ايكونومكس، الكهرباء تزيد، خدمات تزيد، الدوله راح تزيد كل شيء. فبالتالي بيبل ويل هاف تو هاف ا سولوشن. وات وير دوينغ از توتالي رونغ. سو وذ ا كرايسيس. Yes. I have a question. احنا الحين وايد كان نشوف مباني بالكويت خصوصا البيوت انه وايد في اوبسيشن بالبيج. يعني لازم البيت يكون كبير، لازم يكون يعني ليش يعني ما عندنا الثقافه ان البيت ما يكون مثلا صغير. يعني اخذ مساحه كبيره اخليه صغير ومثلا يصير عندي حوش كبير. يعني الحين وايد قاعد اشوف مباني ياخذون كل مساحه البيت وماكو يعني مكان مثلا حق العيال حوش نفس قبل. يعني قبل كان في وايد اماكن حق الجادرينج، يعني مثلا الحوش اللي برا. البيوت كانت صغيره والم. يعني ليش الحين صار في اوبسيشن بالكبير؟ يعني ثقافه، للاسف هذه ثقافه. This is another issue. اعتقد احنا we're facing too. اذا بستقل كل المساحه عطوهم 210 بالمية، عطوهم 400% بيستغلها عنده، ان هذه مو استغلها. اذا هي برا البيت برا الصاله مو استغلها. لازم نقنعهم ان حديقه از بارت اوف يو اكسترنال ارياز مالتك. بس لا نبي نستغل كل شيء. يو نيد تو يعني الكالتشر هاد تشينج. ترى الناس عندهم ان الكويت 24 ساعه الجو تعيس وغبار ووسخ وما ادري شنو. اتس نوت ترو. واذا بنتكلم كذي نفس ما تكلمنا مساء بالبوليتيكال ايشوز ولا خلينا نتكلم بالكلاود. لا احنا بخير. حتى اجواءنا ترى اجواءنا 14 ترى كل العالم every single place on the globe. ها there has to be a 4 months of dead zone نسميها.
whatever you want to call it. اللي هي الصيف عندنا 6 7 8 9 فالناس كلها بالها لازم تستغل المساحات. فلما زادوا نسب البناء انتهت الاحواش، انتهت الارتدادات، زائد يخالفون، ماكو كواليتي اوف لايف، صارت كلها عباره عن بيوت صناديق. وشنو اللي مساعد على هالموضوع؟ زياده نسبه البناء وقله الخدمات او قله قيمه الخدمات. الكهرباء توفلس، لو تصير باكر 8 you will not be able, any family in Kuwait will not be able to support that kind of building, no way. فهذه الفكرة أنها راح تنزل يعني naturally it will go down, وnaturally الأسعار راح ترجع كما كانت 50,000 دينار جنوب السرة مو 4 مليار. في سؤال مو بس سالفة أنهم يبون يستغلون مساحات. أنا أهلي يعني أقرب مثال، إحنا نسكن ببيت تقريباً 400 متر والبيت 4 أدوار، البيت فاضي يعني البيت ما في حس كلش ولا يعني، وكبير علينا، كبير حيل علينا مو شوي. كل واحد فينا يعني من إخواني عنده شقة بروح، حمامة عنده وانتو بكرامة، غرفة النوم، التبديل، المكتب، الصالة. فأنا منعزلة تماماً عن أهلي. مع ذلك المصيبة الكبيرة إن أبوك قاعد يفكر يشتري أرض أكبر، يبي ياخذ له 600 متر. ولما أقعد معه وأكلمه يبا ترى البيت عود علينا، وهو يعرف هالمشكلة، وأمي بعد، واثنينهم قاعد يعانون من إن إحنا ما قاعد نتجمع. زين ليش تبي تاخذ أكبر 600 متر وأنت مو بحاجة هالمساحة؟ ما يدري. زين بتحط فيه حوش داخلي مثلاً أو حديقة داخلية؟ لا، راح يعني راح أفقد المساحة وما راح أستغلها عدل. زين ليش تبي 600 متر؟ يعني صدق على قولتها هو وسواس ان الواحد يبي يكبر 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 وما يدري وين يودي المساحة. لا مسبح ولا حديقة مناوش، ليش متكبر ما ادري. بس الله يخلي الاولاد، كم عمرك؟ 55. انا اي ثينك within the next generation, your generation, it will change. لان your generation now has changed actually the outcome من الديزاينز اللي قاعد نشوفها بالكويت صراحة. والحين قاعد اشوف انه في شويه تطلعات، ما اتوقع جيلكم راح يكون نفس الجيل اللي يشتغل في المساحات، هذا راح تروح شوي شوي. لكن انتم اعتقد لكم المسؤوليه الحين، وراح تجيكم قصب طيب، ايكونومكس ويل تشينج ات. سو اي ثينك اتس ان ايفولوشن اوف تايم ذات ويل تشينج ذس اركتكتشر اند ذس موفمنت. Yeah, I was just going to say in reaction to your response دلال ان this goes back to how Bashar ended his lecture, Architect Bashar ended his lecture with his whole efforts of outreach and educating the public. This is what we mean about you going and talking, and now you're in a position to learn and transfer that knowledge to your family and to whoever you feel has a problem with, you know, reasonable logical thinking when it comes to design. So I encourage you to do that. To بس مثل ما قال architect Bashar, the way you do that is you talk about something relatable. Don't come at it as a designer. You pick something relatable وتشيل عليهم عرض, you know, وبعدين they get convinced. Okay. This is going to be the last question. لما شوفت الأفلام بيوت الستينات خمسينات ستينات بيوت واسعة حيل، وحتى الحدائق والبيوت واسعة، قاعات كل شيء. ذيك الوقت حتى كان مفهوم استغلال المساحة لا كانت وفرة، كان يعني ليف لارج سبيسز فور فاونتنز اند اول ذات ستاف اون سايد اند انسا. ناو كلش المساحة ونستغل المساحة هذه. إيه. الفرق انه قبل كان 60% فقط مسموح لك، 60% كانت اجنس اليوم 210. اللي صار يعني صغرت المساحات وزادوا نسبه البناء.
اوبسلي راح يصير هالموضوع بالستينات ممنوع 60% من الكفرج اريا يعني اذا عندك 1000 متر ايفريبادي هاد ولا 500 متر ولا 750 عفوا ما كان في 500 البلوت 1750 كانت بس مسموح 160 40% was garden and حوشة تركضون فيها انت ويحطون فيها شبرات دياي دياجة وبراء القصة هذه كلها now it's not there so city صارت 210 وصغرت المساحة الفرصة okay. Well, just thank you.